نلڪي جي بھت ضرورت آ اسان غريب مسڪين آھيون اسان کي نلڪو ھڻي ڏيو مھرباني ڪري اسان کي ضرورت وڏي آ پاڻي جي تڪليف آ اسان پراون گھرن مان ڀري ڀري تنگ ٿيو ٿا پيون ڀلا اسان کي واٽ لاھ جي اسان کي نلڪو ھڻي ڏيو دعا ڪنداسين اسان جا ٻچڙا جيڪا آھن اھي دعا ڪندو اسان کي پاڻي جي تڪليف آ اسان کي نلڪو ضرورت آ نلڪو کپي اسان کي. منهنجو گهر وارو جيڪو غريب آ اهو گاڏو هلائي ٿو، مڪائي کپائي ٿو، ڪنهن مهل ڳنڍو کپائي ٿو، ان مان ڪو ٿو اسان جو گذر ڪونه ٿو ٿئي جو اسان نلڪا هڻايون، اسان پاڻي اسان پنهنجو سک ڪيون يا ڇا ۽ اسان کي نلڪي جي ضرورت آ، اسان کي نلڪو کپي. منهنجو گهر وارو غريب آ، ويچارو گاڏو هلائي ڪري ٿو، مڪائي کپائي ٿو، اسان غريب آهيون. ان مان اسان جو گذر ڪونه ٿو ٿئي، اسان جي روزي صحيح ڪانه ٿي ٿئي. اسان کي مهرباني ڪري اسان کي نلڪي جي ضرورت آ منهنجو گهر وارو غريب آ روزي ڪري ٿو ڪنهن مهل مڪائي ٿو کپائي ڪنهن مهل ڳنڍا ٿو کپائي 400-500 روپيا تاريخ کڻي ٿو پر اسان نلڪو ڪٿان هڻائي سگهون اسان کي نلڪي جي ضرورت آ اسان کي نلڪو 500 مان اسان جو پيٽ گذر نه ٿو ٿئي اسان جا ٻچا آهن گنج آهن 4-5 ٻچڙا آهن اسان کي مهرباني ڪري نلڪو اسان کي هڻائي ڏيو پاپيو اسان جو پيٽ گذر ٿي ويندو پر نلڪي جا اسان کي پئسا نه ٿا ٿي سگهن اسان کي نلڪو ڀلا هڻي ڏيو. اسان جا ٻچڙا پاڻي پي اسان پاڻي پي توهان کي سڄي عمر دعائون ڪنداسين اسان کي نلڪي جي ضرورت آهي نلڪو اسان کي هڻي ڏيو. سبيل الله اسان کي هڻائي ڏيندي اسان دعا ڪنداسين توهان کي اسان جا ٻچا توهان کي دعا ڪندا. پاڻي جي تڪليف آهي اسان کي اسان پاڙي مان ڀريون ڪيون ٿا پاڻي هتان هتان ڪير مجهن جو ستل به آهي ڪير در کولي ٿو ڪير نٿو کولي اسان موٽائي ٿا گهر ٿا اچون پاڻي جي تڪليف آهي. مهرباني ڪري اسان کي واٽ خدا جي نلڪو هڻي ڏيو اسان جا ٻچڙا پاڻي پين ڪن دعا ڪنداسين.